كالعادة كانت قص السيانس، عاود كليك على نفس اللي انا نرجع كالعادة. باهي يا مرة ما قرأنا الاكزرسيس. Une corde élastique de longueur L égale à ST égale à 1,68 mètre étendue horizontalement entre un point source S d'un vibreur et un dispositif qui empêche la réflexion des ondes incidentes. À l'origine des dates T égale à 0, le mouvement de S commence avec une fréquence N égale à 100 Hz. La loi horaire de son mouvement est YS de T égale à A sinus oméga T plus phi S. Une onde progressive sinusoïdale et transversale prend naissance le long de la corde. Expliquez Mais les Salha, mots hadik progressive Salha, et transversale. rajoua premièrement, deuxièmement, ainsi de suite. Rajoua premièrement, deuxièmement, troisièmement. Salhouha, Allah bal. Qalna expliquer les mots progressive et transversale. Qu'est-ce que ça veut dire onde progressive? Elle se propage Je dans un dirais milieu se ouvert. propage dans un milieu illimité. Et voilà, ou ouvert, c'est la même chose. Donc, ou onde transversale. الواحد شنو الواحد؟ direction de شنو اللي le sens du perpendiculaire؟ mouvement du point M direction de drone site orthogonal ايوه هاك اللي حاشنا بها هذيك اللي نسيت هذيك هي هذيك اللي حاشنا بها direction de propagation direction de ou l'axe propagation des y et orthogonal à la direction de la vibration. Donc vous notez premièrement onde progressive. Donc, vous notez premièrement, donc, onde progressive, deux points, est une onde qui se propage dans un milieu ouvert ou illimité. Est une onde qui se propage dans un milieu ouvert ou illimité. Point à la ligne. Onde transversale. Donc, on a onde progressive est une onde qui se propage dans un milieu ouvert ou illimité. On bat à la ligne onde transversale, deux points. Sa direction de propagation, onde transversale, sa direction de propagation est orthogonale à celle de la vibration. Sa direction de propagation est orthogonale à celle de la vibration. Et orthogonale à celle de la vibration. Allez, bon. Deuxièmement, établir la loi horaire du mouvement d'un point M de la corde située au repos à la distance X égale à SM de la source. D'accord. Ben. Donc, je me suis dit, hein? Donc, je vais prendre le stylo. Donc, on a l'air, bien sûr, les ondes. Donc, les ondes. On a l'air, on a exercice 1, page 98. دونك هذا باش بعتلي في لونجسترمون تلقاوه دونك بريميرمون سي دوزيامون دونك قلنا وين يطلب مني ايغريك ام اول حاجه نعملها نعمل لاكولاد دونك باش نحكي على الانستون تي اقل من تيتا واكبر من الزيرو هنا قلنا كيف نكتب الكتابه هذه اش يلزمني نقول بيني بين روحي على شنو نحكي انا تو تيتا على اكس سور في Theta égale à x sur v. L'onde me zette mon soutien le point M, avec theta est égal à x sur v. Donc, au coup, l'on va terminer à la t supérieure ou égale à theta. Donc, on va installer le principe de propagation. Il y a ym de t à quoi égal? A. Là. Ys. 1. De t moins theta. Quand vous l'exercice, c'est à tani ys. T moins theta. اي في ليكزيسيس هذا يعطيني لي كريك اس دونك مالاش شفتوا لينا هذيك قلت لنا ا هكا ولا سينوس اوميغا تي موان تيتا بلس في اس هكا ولا دونك قلت لنا ا
sinus oméga t moins oméga theta plus phi s. On va donner un autre. Donc, tu as A sinus oméga t. Là, tu as un x quelconque. Attends, une x quelconque. Donc, nous avons donc le cas général. Plus phi s. Donc, tu as un autre. À quoi t'égale? A sinus. Donc, A sinus. Oméga. Oméga t. D'accord, là. Moins 2 pi sur lambda. C'est très bien. X sur lambda plus phi s. C'est-à-dire qu'il y a l'italaba. Donc, il y a l'italaba. Je vais te dire que c'est l'exercice. ديما يطلبها في الاكزرسيس باش بعد تالي تعرف مثلا انت الفي الفي ام هي موان دو بي اكس لامدا بلس في اس دونك ما ننساوش هنا خاطر ساعات التلميذ ينسى راهي هذه هي اسمها في ام داكار هنا هذه كل دونك خذوا الايكغريك ام دونك تكملوا قولوا باش نواصلوا باش نربحوا الوقت انا كملت سي بون يعطيكم الصحه دونك برا نمشيو تويكا للي نونسي اش قال لنا توا يا مرام ترويزيامون ترويزيامون لا فيغور سويفونت ريبريزونت لاسبيكت دو لاكورد ا اون دات تي 1 ا بارتير دو تي 1 تي 1 هذه تكون زيرو شوي تي ان هذه تنجمش تكون زيرو تي ان لا لا على خاطر ما بديتش من زيرو فوالا لا ممكن ما بديتش من زيرو خاطر سينوزويد ديسباس عمرها ما تكون في الزيرو عمرها مستحيل يعطيني سينوزويد ديسباس زيرو ايوا يا مرام اش قال لنا À partir de cette courbe, déduire l'expression de T1 en fonction de la période temporelle T de lambda. Calculer T1. Allah yibarak. Donc, ايوا اش باش نشوفوا يا عزيز باش نشوفوا الاكس اف قدام اللامدا ترى قولوا لي قد فيها من اللامدا لا خذ لحظه ما يصيرش 3 ونص 75 قال لك قال لكم 3 ونص شكون اللي قال 375 375 عزيز قال اي 375 ما يصيرش تراجعت يا مالك ولا ما زلت مصر على اقوالك؟ لا 375 ما عليك باهي ما يسالش شوفوا يا جماعه دونك هذه يلزمني نبدا من هنا نبدا من البوان اس ما نبداش كيما جات جات نبدا من البوان اس دونك حد لهنا هي لامدا هنا دو لامدا هنا تروا لامدا هكا ولا دونك حد ثم تروا لامدا هذه ثلاثه لامدا ونص حد لهنا ونص دونك كيما قلتوا 375 هكا ولا دونك هنا باش نقولوا له دونك ترويزيامون بيتي تا يا سيدي دونك بونوتي دونك دونك ترويزيامون بيتي تا دابري لا كورب عندنا T1 اللي هو سألنا عليها هي سامحوني هنا يلزمني نرجع نتراجع خاطر الكورب ما عنديش ما نراش T1 انا في الكورب او شنو نراها في الكورب دونك انس لا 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 تسكر الميكرو تعيط لانس ولا عيط اللي تحب عليه انت كي تعيط لانس سكر الميكرو 375 لامدا دونك الاكس اف هي في فوا T1 دونك 375 واللامدا كما تفهمنا هي تي في دونك اون سامبليفي بار في هكا ولا تبقى لنا تي 1 اي تي 3 75 تي دونك وحنا عطانا الان دونك تولينا 3 75 سور الان قد عطاها لنا هو لا لي 100 هرتز 100 دونك تولينا 3 75 10 موان 2 خاطر في الاخر يحبنا نحسبوها سكوند فوالا دونك كيفاش نطلعوا تي ان كيدل على سينوزويد ديسباس
هل الناس كل تعرفوها الحكاية هذه ولات سهلة ما فيهاش مشكل؟ اي واضحة الكتيبة؟ اي اي مسيو. باهي خذوا هدية ونتعداو للي بعده. سي بون مسيو. لينا مش قاعدين نكتبوا معاه. قاعدين نكتبوا اه ربي كثر من امثالكم. باهي اه يا سيدي ايوه كمل اقرا كمل اقرا مالاش تعمل. Calculer la longueur d'onde lambda, déduire la célérité de l'onde le long de cette corde. يا جماعه ماذا بينا الناس كل تشارك ويقولوا لنا كل واحد شنو فكرته كيفاش باش يعمل. سي تري امبورطون راهي الديسكسيون خاصه في الوقت هذا الكلام راه يبقى يرن في الاذن يبقى يرن في الاذن والمخ يبقى يسجل يسجل لك الكلام اللي يسمعه. باهي هنا كيفاش باش تطلعوا اللامدا؟ ثبتوا لي اكس اف كيفاش بالاكس اف؟ الاكس اف هي 3.75 لامدا. عندك الاكس اف غادا؟ ما نجموش نطلعوا. دبري راسك عاد هذيك امورك انت. كان عندك الاكس اف مرحبا بيك ثم حتى مشكل. زيدوا فكروا شوية. اي لحظة مسؤول. اي بالطبيعة بالطبيعة. احنا هنا سي بور ديسكوتي، أهم حاجة في الحكاية هي كديسكوسيون راه. ما نجموش طلعوا من الفئام. كيفاش طلع اللامدا من الفي ام؟ الفي ام ما عندكش انت. استسلمت. لا لا مش في سبيسة. لا ما تسلمش في سبيسة رد بالك. شاهيناز معايا؟ اي. اه لا بنتي لا لا ما تستسلمش شد صحيح عمرك ما تستسلم. باهي هنا كيف نوصل انا لامباس ديما نرجع ونشوف ثماش معلومه عطاها لي وانا ما استعملتهاش. كيما لي شايل ولا فاز اللونغور نتاع الكورد. كيفاش قلت لي مالك؟ اللونغور نتاع الكورد عندنا. يعطيك الصحه. دونك اللونغور نتاع عندنا قداش من لامدا؟ اي اللونغور نتاع الكورد هذيك هي من الاس للدي هكا ولا؟ النجم النجمه هذيك نشوفها قداه من كارو ونصنع روحي اشال. دونك نمشي نصنع روحي اشال احسبوا لي من اس للدي قدام من كارو ولمدا قدام من كارو. دونك الكتاب قدامكم انتم هكا ولا فوالا. دونك هنا شوفوا لي شوفوا لي ال هذيك قدام من كارو نورمالمون 21 مسيو. مرام وفرح اللي تكلموا اي من الصحة. دونك هذه 21 ثبتوا مليح ثبتوا مليح مش 22 سمعت خاطر شكون قال 22 باهي. واللامدا قدام من كارو 4 كارو 4 كارو مالا 032 معناها اي بالريجل دو 3 باش جينا جينا 4 032 يرحم والديك هكاك ف 168 نقسم على 21 هكاك نكون صنعت روحي اشال. دونك كما قال مالك هي 0.32 متر. في نفس الكيستيون يا جماعه سالني على السيليريتي. دونك يسالني هو على السيليريتي اش باش نقول له؟ هي لامدا سور دي في والا في سور ان هكا ولا بما انه هو عطاني ان دونك مال الفي اكواتيكال لامدا فوا ان دونك 0.32 فوا 100 دونك جيني 32 متر سكوند موان. سي بون لحظة بركة مشو خذوا راحتكم.
C'est bon? Oui, monsieur. Donc, on a déjà l'énoncé. À partir du graphe, déduire la valeur de phi s. Et moi? Mais quand est-ce que ça t'a l'air s? Quand est-ce que ça t'a l'air s? 0 phi s. مالك قال لكم زيرو موافقين ولا لا شكون مش موافق اللي مش موافق يقول مانيش موافق موافق موافقين الكل كي موافقين كيفاش عرفتوا من الفروندوند اللي قبلوا بصحه البوزيتيف اللي برونمون اللي قبل الفروندوند في بارتي بوزيتيف اي تو كيفاش باش نعملوا باش نبينوها اللي هي الفي اس قال زيرو ناخذوا في الاي تي 1 دو زيرو دو اس Y T1 de S, c'est quoi là? Oui. Je peux te dire, Aziz, Y T1 de S. Oui, A sinus est dit qu'elle est égale à moins A. C'est très bien. Donc, là, c'est la corde, je m'en vais. Je vous vois. C'est la corde, les choufous, c'est la corde. Je me souviens dans l'instant T1. Qui souviens dans l'instant T1, nous avons le S. Le S, c'est le Y de tau, c'est moins A. C'est ce que je vous dis. Si le S, nous avons le S, c'est le moins A ou le A, nous avons le point un d'autre. Nous avons le point un d'autre. Donc, مش مش نقولوا له توا وي عندك السؤال هنا كيقول لك في ام هو اني معناتها ام مش هذيك لا سبيد لا كورد معناتها بلوزور بوان فهمت لا هنا لا هنا ثم اون انفينيتي دو بوان انا بوان دونك في ام لازم يحدد لي نعم عاود لي ما كنتش نسمع فيك ريزو خايب اي ساعات راهو عادي راهو ساعات هكاك معناها الدي بي ديما هكاك مره يطلع مره يهبط عندي وعندكم وعند الناس الكل راهو شوف شوف عزيز قلت لك هذه اللي صورها هي لاكارد دونك فيها اون انفينيتي دو بوان كي تقول لي في ام لازم تحدد لي لابسيس نتاع البوان فهمتك هاي خاطر هنا سي اون انفينيتي دو بوان ما تفهم كان اس نعرفها في اس باقي كل ما عشان ما نعرفهمش لا تنجم تجي تقول هنا شوف تقول بور اكس ايكال لامدا سور دو اي ايكال ا نجم تزيد تطلع بها زاد اي تختار بوان من عندك وعندك اي اما البوان عزيز ديما يكون فيه ماكسيموم والا مينيموم ما تختارش النول خاطر مشكله اي شنو نجمو نقولوا لي بوانمون كي بريسيد لو فرونت باوند سو تروف دون لا بارتي بوزيتيف او شنو نقولوا كيفاش نقولوا مالك نقولوا على انستون تي 1 قبل كل شيء خاطر كيما تفهمنا لاسبي هو في الانستون تي 1 لي بوانمون كي بريسيد لو فرونت باوند سو تروف دون لا بارتي بوزيتيف Ce qui prouve qu'à l'instant t égale à 0, la source S a débuté son mouvement dans le sens positif. D'où phi S égale à 0. Tu as écrit un peu ou tu as écrit un peu question aide. Comme question aide. Mais je vous conseille de faire le calcul. Je vous conseille de faire le calcul parce que vous avez beaucoup de gens qui ont fait. Si vous pensez, vous pensez que vous avez le front d'onde dans la partie positive, phi S égale à 0, mais vous n'avez pas. هذاك شي يتذكروا التلامذة يتذكروا فروندونت في البارتي بوزيتيف دونك في اس ايكال زيرو ووقتها ما يقبلوهاش داكور باهي دونك قلنا بوتي سي هذي دونك بوتي سي باش نقولوا اتي ايكال اتي ان راني انا نحكي في الانستون تي ان الايكغيك اس دو تي ان إيجال A موانزا هذا اللي شفناه توا معناها A سينوس أوميغا T1 بلس في S إيجال A موانزا معناها سينوس هكا ولا لا الأوميغا ماي 2 بي سور تي ولا لا و T1 375 تي بلس في S إيجال A موانزا داكور باهي نحيو تي و تي هادي 375 فوا 2 شبيش جينا لحظة 7.5 بي هادي شنو باش تولي لنا هي 6 بي بلس 1.5 بي هكا ولا 6 بي هي 0 ال 1.5 بي هي 3 بي سور 2 لكن 3 بي سور 2 هي شنو؟ مون بي سور 2 سي مون بي سور 2
Donc, moins pi sur 2. Donc, juste choyer. Ben, ah, c'est dit, je te dis un dilemme. Le sinus moins pi sur 2 plus phi s égale à moins 1. Je nous à l'angle et les sinus sont à moins 1. Moins pi sur 2. Donc, moins pi sur 2 plus phi s égale à moins pi sur 2. Bien sûr, la fonction sinus moins 1. Donc, on a un peu le 2 phi s égale à 0. بعد نقول عليكم الجملة اللي تقولوها أما راو تنسى شكون عنده كيستيون هنا على الريبون راو قبل كنت حاب معناها من غير ما تعاطملها عادين هاتون من عليكم أما قولوا لي هنا ثمش سؤال ثمش واحد مش فاهم حاجة خاطر يلزمنا نكونوا فاهمين بالباهي لوند كما تهمنا لوند ما يلزمنيش نفرط في حتى كيستيون منها حتى ولو كان صعيبه خاطر انا سبحان الله انا عارفها اللي باش تطيح معناها مش معقول ان نفلت لها في كيستيون عارفها باش تطيح دونك ناكلها ماكله تعرف معناها ناكلها ماكله معناها خاطر العام اللي فات معناها التلامذه يستناو في بروجرام كامل احنا لا احنا واضح عندنا واضح شنو اللي باش يطيح معناها قرينا الكل باش يطيح مالاش مالا معناها انت عندك الالكتريك باش يكون معناها دو زيكزيسيس الكتريك وزيكزيسيس اوند هذاك هو قدم مسو سي بون كملتو ايه اه سيدي قلت لكم خلينا نقولوا الجمله دونك هنا اكتبوا نطلع لفوق شوية أما كما قلت لكم رأيت لامذة تنسى أنا قلت لكم خاطر أنا نعرف شنو بيصير هذاك علاش ننصحكم أنه تعملها بالكالكول وأنت رايد ماهيش صعيبة بالكل كي تتعود عليها تطلعها في سافيس دونك باش نقولوا على الانستان تي أن على الانستان تي أن فيرجول L'ébranlement qui précède le front d'onde à l'instant T1, l'ébranlement qui précède le front d'onde se trouve dans la partie positive. Se trouve dans la partie positive. Ce qui prouve ce qui prouve qu'à l'instant t égale à 0, ce qui prouve qu'à l'instant t égale à 0, ce qui prouve qu'à l'instant t égale à 0, le point S, le point source, à l'instant t égale à 0, le point S a débuté, ce qui prouve qu'à l'instant t égale à 0, le point S a débuté son mouvement dans le sens positif. Ça va? Oui. Ben. Ah, c'est une large hauteur. L'exercice. Donc, on a une question. Si S, ça colle. Donc, je me suis au tour le quatrième mot. Ah, ouais. Je parle non? Soit A, un. Soit à un point de la corde située au repos à une abscisse XA égale 24 cm de S. Établir la loi horaire du mouvement de A. Ben.
Donc, on a le quatrièmement. Petit A. Loi horaire qu'il a d'un. Neuf, c'est la quai. C'est une fonction définie par intervalle. دونك انا مول في اس لقيناها زيرو هكا ولا طب بما انه عطاني الفالور نتاع الاكس ا باش نعوض له 2 10 موان 3 دونك سينوس الامي الان هي 100 دونك تولي لي 200 بي تي هذه ماني ان ايكال 100 موان 2 بي دونك الاكس ا هي 0.24 واللامدا هي 0.32 ترى شوفوا وين هذيك En fonction de pi, qu'a d'adji. Trace vos deux fois. Moins 3 sur 2. Moins 3 sur 2. 3 pi sur 2, d'accord. Ouais. Là, quand il y a un SN, comment on vibre S par rapport A par rapport à S. Non. Comment vibre A par rapport à S? En quadrature arrière. À quadrature. Quadrature avant. Quadrature avant. Sur les quadratures retard. T'as la table, tu me lis? Quadrature retard. Quadrature retard. Quadrature retard. Ouais, chauffe. هذا السيركل دونك كان نمشيو في السونس بوزيتيف سونس ديريكت معناها اللي نحن نقولوا سونس ديريكت او سونس بوزيتيف داكور دونك هذا زيرو هكا ولا هذا بي سور دو دونك هذا بي هذا 3 بي سور دو وهذا بيان سور 2 بي هكا ولا الزيرو هو 2 بي تو باش نمشيو في السونس Indirect. Donc, je suis allé. Moins pi sur 2. Ou le pi, il y a 9, c'est moins pi. Tel que moins pi, il y a un peu de pi, il y a un peu de pi. Ou le moins 3 pi sur 2, il y a chenille. Il y a pi sur 2. Donc, il faut faire très attention. Maintenant, il y a un peu Donc, on a YS. سمحوني YA 2T هي 2 10 موان 3 سينوس هذه ديما تغلط التلامذة راه وردوا بالكم منها 200 بي تي انا قلت لكم راه الاكزيس هذا باش يوريكم حاجات نعرفوها لكن تغيب علينا بلوس بي سور 2 A ici vibre en quadrature avance par rapport à S ماهيش كوادراتور روتار على خاطر يلزمك تمشي لك الفالور برانسيبال ou la mesure principale de l'angle. Moins 3 pi sur 2, mais moins 3 pi sur 2. Il y a pi sur 2. Donc, on va faire une question petit b. C'est bon? السيركل خذوها اللي ما عندوش السيركل ياخذ مش تنجم تسيفيه لنا بي دي اف هذا النجم اي كان هداني يا ربي النجم ان شاء الله جيب لي حاجه تفضل البي سور 2 هي الفي ام ولا الفي ا شنو؟ الفي ا يا عزيز الفي نتاع البوان ا اي صحيح دونك نحن عن البي اس هي زيرو دونك نعم في اس مون في ام
مش دينا ما بي سور دو لي اي معنى اس معنى اس فيبرون كو دو روتار كلام كس هي اي هذا ال ال ا هي اسمها ال ا فيبرون كو دو رافونس اوكي ça va? C'est bon, monsieur. C'est bon. Ouais. Ah, c'est dit. Donc, on a fait un lancé. Petit B, je crois. Représenter sur le même graphe les sinusoïdes de temps, diagramme de mouvement des points S et A. يعطيك الصحة يا مرام. في الدوفوار هذا نتذكر أنه التلامذة رجعوا لي الدوفوار وصوروا على الكورب هذه، ريتوها الكورب هذه، صوروا لي سينوزويد دو تون. هو قال لهم صوروا لي سينوزويد دو تون، وهما لأنه قال لهم سور لو ميم جراف، مشى في باله مع الجراف هذا. هو لا ما يقصدش كيك، هو يقصد في نفس الريبير صور لي الدياجرام نتاع البوان اس والبوان